چی چیز عزیزاں مردم روچگ بیتے ای واسطہ حرام، جائز نہیں۔ و چی چیز ای واسطہ شتر ہمشی کہ روچگی مردم ای چیز مکان۔ ہرچ حرامیں چیزے دین توکا حرامیں۔ ای واسطہ روچگی مردمان واسطہ۔ اور روچگی حالتا ای حرمت گیشتر بیتے۔ و ہمیں چیز کہ روچگا پروشاں اشاں ما ذکر کنیں اشیا رند انشاءاللہ۔ چی چیز مکروہ ہیں ای واسطہ؟ مکروہ ہمیں چیزیں عزیزاں کہ آ ای چیزاں مکان ای واسطہ شتریں۔ اگا کتے ای روچگ ہوں نہ پروشی، ای گناہ ہوں نہ ملے۔ مکروہ ہمشے باز مرد وتی دپے آپا جمع کا، جمع کا پدا ایر بارتے۔ اے چیزاں ما آ مکنتے انگا شتریں۔ و دگہ یک مکروہیں چیزے ہمشے کہ آ باز گل گل مجاں، یا آپاں پشتا باز مبا، یا دماغ آپ ماکا، دماغ سپا کن، آپ استنشاق و مضمضہ سب آپاں دماغا ہم مبارتیں۔ نبی صلی اللہ علیہ وسلم منع کتا کہ بالغ فی الاستنشاق الا ان تکون صائما۔ کو اگاں آپا وتیگاں، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، آپ ہمیچو گیشتر دماغ پشتا برت کنے برے، سوائے روچگی حالتا۔